إن الحمد والنعمة لك والملك لا شريك لك لبيك اللهم لبيك لبيك لا شريك لك لبيك إن الحمد والنعمة لك والملك لا شريك لك اللهم لبيك لبيك لا شريك لك لبيك إن الحمد والنعمة لك والملك لا شريك لك لبيك اللهم لبيك لبيك لا شريك আরাফাত ময়দানে إن الحمد 2024 সালের হজ আপনারা দেখছেন লাইভ। 15ই জুন 2024 সাল। শেয়ার করবেন সবাই।